مرحبا بكم جميعا في قناة الوثيق لتعليم اللغة العربية ولغة القرآن والسنة. هذه الحلقة الرابعة عن الملابس. انظر إلى هذه الصور للملابس. ما هذا؟ هذا فستان، هذا فستان، وهذا سروال. ما هذا؟ هذا سروال، وهذا حجاب، هذا حجاب. هذه الملابس ترتدي البنت، صحيح؟ نعم، فستان، سروال، حجاب. هذه الأسماء للملابس: فستان، سروال، وحجاب. هيا نكبن ونعبر عن الملابس، عن أجزاء الملابس أو أجزاء الفستان. ما هذا؟ هذا كم طويل لهذا الفستان، كم طويل، هذا كم وهو طويل، وهناك كم، صحيح، كم. هذا يقال كم. نعم. وهذا فستان لونه أسود. ما لونه؟ لونه أسود. هل عندك فستان؟ نعم، عندي فستان. أتلبسين فستانا؟ نعم، ألبس فستانا. من تلبس فستانا؟ البنت تلبس فستانا. وهذا الفستان جميل جدا، صحيح؟ هذا الفستان لونه أسود وهو جميل. انظر إلى هذه الجمل: هذا فستان جميل، هذا فستان جميل لونه أسود. للفستان أكمام طويلة، أكمام طويلة، أكمام جمع كم، أكمام طويلة. أنا ألبس الفستان. تلبس الفستان طفلة صغيرة، طفلة صغيرة. نعم. الآن الجملة ومعنى الكلمات والترجمة. الجملة الأولى: هذا قمصان جميل. هذا this فستان frock dress جميل beautiful. This is a beautiful dress frock. لونه أسود. لونه its color أسود black. Its color is black. للفستان أكمام طويلة. لي for belong to. الفستان the dress. أكمام sleeves جمعكم أكمام sleeves. طويلة long. The dress has long sleeves. نعم. أنا ألبس الفستان. أنا I ألبس wear الفستان the dress. I wear the dress. تلبس الفستان طفلة صغيرة. تلبس wears الفستان the dress. طفلة a girl, a child, female child. صغيرة small, young. A little girl, a young girl wears the dress. صحيح؟ نعم. الآن الأسئلة والأجوبة عن الفستان. السؤال الأول: ما هذا؟ الجواب: هذا فستان وهو جميل. هذا فستان جميل. ما لون الفستان؟ لونه أسود. ما لونه؟ لونه أسود. هل للفستان أكمام؟ هل للفستان أكمام؟ نعم، للفستان أكمام طويلة، أكمام طويلة. من يلبس الفستان؟ من يلبس الفستان؟ أنا ألبس الفستان.
মান তালবাসুল ফুস্তানা, মান তালবাসুল ফুস্তানা, তালবাসুল ফুস্তানা তিফলাতুন সগীরা, তালবাসুল ফুস্তানা বিন্ত। নাম। وبعد ذلك سروال. ما هذا؟ هذا سروال ولونه أسود، وهناك جيب، جيب يوجد جيبان في الأمام، جيب صحيح. هذا سروال، وهذا السروال للبنت، هذا السروال للبنت، سروال بنت، هذا سروال بنت. في السروال جيبان في الأمام. نعم. انظر هناك إلى هذه الجمل. هذا سروال، سروال بنت، سروال بنت لونه أسود، له جيبان، للسروال جيبان، له جيبان في الأمام. السروال نظيف وجميل. كيف هذا السروال؟ هو نظيف وجميل. تلبسه البنت في البيت. أين تلبسه البنت؟ تلبسه البنت في البيت. نعم. الجملة ومعنى الكلمة وترجمة. هذا سروال بنت، هذا this سروال trouser pant، bint girl، this is a girl's trouser. لونه أسود، لونه its color، أسود black، its color is black. له جيباني في الأمام، له جيباني في الأمام، له it has جيباني two pockets، في in الأمام the front، it has two pockets in the front. نعم. وبعد السروال نظيف وجميل. السروال نظيف وجميل. السروال the trouser، نظيف clean، وجميل and beautiful. The trouser is clean and beautiful. تلبسه البنت في البيت، تلبسه the girl wears it، she wears it. البنت the girl، في in البيت the house، the girl wears it at the home. صحيح. نعم. وبعد الأسئلة والأجوبة. السؤال الأول: لمن هذا السروال؟ لمن هذا السروال؟ هذا السروال لمن؟ هذا هو لبنت، هذا السروال لبنت، هو لبنت. ما لون السروال؟ لونه أسود، لونه أسود. كم جيبا له؟ جيب، كم جيبا له؟ له جيبان في الأمام، له جيبان في الأمام. كيف السروال؟ السروال نظيف وجميل، السروال نظيف وجميل. أين تلبس البنت السروال؟ أين تلبس البنت السروال؟ تلبسه في البيت. واضح؟ نعم. وبعد ما هذا؟ انظر إلى هذه السورة. تعرفت في بداية الدرس. هذه السورة للحجاب، هذا حجاب، هذا حجاب، حجاب. كيف هذا الحجاب؟ هذا الحجاب جميل ونظيف، لونه أسود، لونه أسود. انظر إلى هذه الجمل عن الحجاب. هذا حجاب. ما هذا؟ هذا حجاب. الحجاب لونه أسود. ما لونه؟ لونه أسود. البنت تحب الحجاب وتلبسه، البنت تحب الحجاب وتلبسه. ألبس الحجاب كل يوم، ألبس الحجاب
কুল্লা ইয়াউমিন। আল হিজাবু সিতরুন ওয়া জামাল। আল হিজাবু সিতরুন ওয়া জামাল। নাম তরজমা ওয়া মা'না আল কালিমাত ওয়াল জুমলা। আওয়ালান জুমলা হাদা হিজাবুন। হাদা দিস হিজাব। হিজাব হেড স্কার্ফ হিজাব। দিস ইজ আ হিজাব। সহি। আল হিজাবু লাউনুহু আসওয়াদ। আল হিজাব the hijab launuhu its color aswad black. The hijab is black in color. Aw the hijab its color is black. The hijab its color is black, or the hijab is black in color. Al bintu tuhibbul hijab wa talbasuhu. Al bintu the girl, tuhibbu loves like, al hijab the hijab, talbasuhu wears it, who it, talbasu wears, who it, talbasuhu wears it. The girl loves the hijab and wears it. Sahih. Naam. Albasul hijab kulla yawmin. Albasul hijab kulla yawmin. Ma'na al kalimat albasu I wear. Al hijab the hijab, kulla every, yawmin day. I wear the hijab every day. वादे I wear the hijab every day. Al hijabu sitrun wa jamalun. Al hijabu sitrun wa jamalun. Al hijab the hijab, sitrun covering, modesty, sitrun modesty, jamal beauty, jamal beauty, jamil beautiful, wa jamal beauty. Inna allaha jamil yuhibbul jamal. Sahih hada hadith. Inna allaha jamil yuhibbul jamal. Allah is beautiful and he loves beauty. Jamal beauty. The hijab is modesty and beauty. Hijab is modesty and beauty. Nam. Alan al-asila wal ajwiba anil hijab. As-su'alul awwal ma hadha? Al-jawab hadha hijab. Hadha hijab. As-su'alu thani ma lawnul hijab? Lawnuhu aswad. ماذا تحب البنت؟ ماذا تحب البنت؟ تحب الحجاب. البنت تحب الحجاب. متى تلبس الحجاب؟ ألبس الحجاب كل يوم. ألبس الحجاب كل يوم. ماذا يكون الحجاب؟ ماذا يكون الحجاب؟ الحجاب ستر وجمال. الحجاب ستر وجمال. نعم.